السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ اسلام آباد دا سفر کریندے پئے ہیں تے نال نال تہاکوں راجدھانی دی کہانی وی ݙسیندے ہیں۔ میݙے نال نال رہسو تے اے ہݨ ڄلدے وی پئے ہیں تے نال نال تہاکوں راجدھانی دی کہانی وی ݙسیندے ویندے ہیں۔ دوستو، تہاکوں میں جیویں کل ݙسیا ہا کہ حکومت نے مذاکراتی کمیٹی بݨا ݙتی ہے پاکستان تحریک انصاف نال مذاکرات دی خاطر۔ کمیٹی دے وچ نون لیگ دی طرفوں نائب وزیر اعظم اسحاق ڈار صاحب، وزیر اعظم دے مشیر رانا ثناء اللہ خان صاحب تے سینیٹر عرفان صدیقی نون لیگ دی طرفوں شامل ہوسن۔ پیپلز پارٹی دی طرفوں راجہ پرویز اشرف تے سید نوید قمر کوں شامل کیتا ڳئے۔ استحکام پاکستان پارٹی دے عبدالعلیم خان تے ق لیگ دے چوہدری سالک حسین کمیٹی دا حصہ ہوسن تے باپ پارٹی دے سردار خالد مگسی وی کمیٹی دا حصہ ہن۔ اڄ 11:30 وڄے کمیٹی دا ان کیمرہ اجلاس اسپیکر ایاز صادق دی زیر صدارت تھیسی۔ اجلاس دے وچ جیڑھا ہے ݙوہیں کمیٹیاں، پی ٹی I نے وی ست رکنی ہک کمیٹی بݨائی ہوئی ہے، او شامل تھیسی تے نال نال ایݙوں حکومتی کمیٹی شامل تھیسی۔ ایں موقع تے چیئرمین بیرسٹر گوہر نے آکھیے، پی ٹی I دے چیئرمین ہن، انہاں نے آکھیے جی ݙوہیں کمیٹیاں دے وچ سنجیدہ لوگ شامل ہن، امید ہے بہتر مذاکرات تھیسن تے کوئی چنڳائی دی توقع کیتی ونڄ سڳدی ہے کمیٹی دے مذاکرات دے حوالے نال۔ ایویں ہی شیخ وقاص اکرم دا بیان وی سامݨے آیا۔ انہاں نے آکھیا جی کمیٹی دے وچ جیڑھی ڳالھ مہاڑ تھیسی، مذاکرات تھیسن، انہاں دے بعد چیئرمین پی ٹی I Imran Khan صاحب نال ملاقات تھیسی تے اوں ملاقات توں بعد ہی فیصلہ تھیسی کہ سول نافرمانی دی تحریک جیڑھی ہے، اے ملتوی تھیندی ہے، منسوخ تھیندی ہے، مؤخر تھیندی ہے، اے فیصلہ عمران خان صاحب خود کریسن۔ ایں توں علاوہ اڄ 190 ملین پاؤنڈ the case reference دا فیصلہ آوݨا ہا۔ ہݨ خبر اے آئی ہے جو کیس دی سماعت دا اڄ تھیسی اڈیالہ جیل راولپنڈی دی بجائے احتساب عدالت اسلام آباد اچ، تے فیصلے دی نویں تاریخ دا اعلان جیڑھا ہے شاید تھی سڳدے۔ ذرائع نال اے خبر آئی ہے کیونکہ پی ٹی I دے وکیلیں کوں عدالتی عملے دی طرفوں آگاہ کیتا ڳیا ہا کہ سماعت جیڑھی ہے اے اپݨا اڈیالہ جیل راولپنڈی دی بجائے احتساب عدالت اسلام آباد اچ تھیسی۔ ایں توں پہلے 2 ݙینہہ پہلے سینئر صحافی ہن، اینکر پرسن ہن محمد مالک، انہاں نے خبر ݙتی ہئی کہ شاید جیڑھا ہے فیصلہ 23 دسمبر کوں نہ آوے۔ انہاں دی خبر درست ثابت تھئی ہے۔ انہاں آکھیا کہ فیصلہ شاید جنوری دی کہیں تاریخیں اچ آسی۔ ہݨ ݙیکھݨا اے ہے کہ کݙاں فیصلہ آندے، کیا آندے۔ انہاں نے تاں وجوہات وی لکھیاں ہن کہ شاید کہ اے فیصلہ جیڑھا ہے مکمل کیس they جیڑھے حقائق ہن، انہیں کوں پرکھ کے، ݙیکھ کے، کیونکہ پہلے جیڑھے فیصلے آندے رہ ڳئے خان صاحب دے خلاف، او اسلام آباد ہائی کورٹ اچ ونڄ کے او فیصلے کالعدم قرار ݙتے ڳئے۔ تے مقتدر حلقے نہیں چاہندے کہ اے کیس the جیڑھا اے فیصلہ ہے، اے وی ایندا نصیب وی، ایندی قسمت ایویں ہووے کہ اے پہلی پیشی اچ ونڄ کے کیس او نہ تھی ونڄے۔ کیس the فیصلہ تکڑا چاہندن، ایں ڳالھوں جیڑھا ہے بڑی تفصیل نال تے ݙیکھ بھال کے اے فیصلہ کریسن۔ ݙیکھݨا اے ہے کہ کیا فیصلہ آندے، کیا نہیں آندا۔ بہرحال، اے تاں تھی ڳئی کیس دی ڳالھ۔ باقی رہی ڳالھ کم کار دی، اے تہاݙے سامݨے سرینا چوک فلائی اوور تے کم کار زور شور نال جاری ہے۔ رات ݙینہہ جیڑھا ہے مارکا لڳا پیا کم کوں۔ 90 ݙینہہ دے وچ انہاں نے کم کوں مکمل کرݨا۔ 35، 36 ݙینہہ تھی ڳئن، حالی تک کم کوں چھکی کھڑن۔ مارکا ݙیکھو کݙاں تک مکمل کریندن۔ بہرحال، امید کافی ہے کہ اے شاید وقت دے اتے مکمل کر گھنن، کیونکہ رات ݙینہہ کم تھیندا پئے۔ درختیں کوں چئی پٹی آندن جو اے مٹی دا طوفان کھنڈائی کھڑن۔ رستہ اے وی بند ہے۔ اے کم کار دی صورتحال تہاݙے سامݨے تہاکوں ݙکھیندے پئے ہیں کہ اے درخت ہن، درختیں کوں پہلے تھݙیندن، تھݙ کے پتہ نہیں سٹ ویندن یا ݙینہہ کوں تاں ایویں لڳدے کہ شاید اے تھݙیسن، تھݙ کے کہیں ٻی جاہ تے ونڄ لیسن۔ نہ ڄاݨ انہیں درختیں دا کیا کیتا ویندا پئے۔ بہرحال ایندا پتہ کریسوں سہی کہ اے درختیں دا کریندے کیا ہن۔ اے درخت تھیندے پئے، نہیں تھیندے پئے، جو وی خبر آسی اوندے بارے اچ آگاہ کریسوں۔ اڳوں تے ݙیکھوں سہی، رستہ بند ہے، کھلا پئے۔ ونڄ کے ݙیہدے ہیں۔ چلو، یا تاں ولا سوئی نہیں تے۔ بہرحال سئیں، اے ہا ایں کم کار دا حوال۔ تے وزیر دفاع خواجہ آصف صاحب جیڑھا ہے، اڄ کل لندن اچ ڳئے ودن، اتھاں نواز شریف صاحب دی سالگرہ دی تقریب مقرر ہئی ہک، اتھاں انہاں نے خطاب کیتے، دھواں دار خطاب کیتے۔ ایں موقع تے انہاں آکھیا جو تحریک انصاف مذاکرات کیتے بے تاب ہے، متضاد بیانات دی وجہ توں انہیں دی نیت تے ساکوں شک ہے۔ ایبسلوٹلی not آکھݨ آلا ہݨ امریکہ دے کنجھیں تے سوار تھی کے اقتدار اچ آوݨ چاہندے۔ یو ٹرن گھنݨ آلا کݙہیں وی قومی لیڈر نہیں تھی سڳدا۔ اے ݙیکھو، اتھاں رستہ کھولی پئن کہ بند ہے۔ بہرحال، ݙیہدے ہیں، اگر کوئی کھلا پئے ونڄݨ ݙیندن تاں۔ میکوں نہیں لڳدا کہ اے رستہ بند ہے۔ ایݙو ہی رستہ بند ہے۔ اڳوں جو ونڄ کے ݙیہدے ہیں کہ اڳوں کوئی رستہ ہے یا کوئی نہ۔ اے رستہ تاں ہے پئے بند۔ بہرحال، اپݨا خواجہ آصف صاحب نے عمران خان صاحب دے اتے کڑی تنقید کیتی ہے۔ انہاں آکھیا جو بیرونی ہتھ اگر خان صاحب دی مدد واسطے آیا تاں پاکستان اپݨے مفادات دا تحفظ کریسی۔ 9 مئی دے مقدمے اچ فوری فیصلے دی ضرورت ہئی تے 25 جیڑھے ملزمان کوں سزا سݨائی ڳئی ہے، او ٹھوس شواہد دی بنیاد تے سزا سݨائی ڳئی ہے۔ انہاں آکھیے جو کہیں وی، ایݙو ݙیکھو، ہاں، کھلا پئے، ٹھیک ہے، اے راہ کھلا پئے۔ دوستو، چلو، پہنچ آئے ہیں راہ اپݨے تے، منزل مقصود دے اتے۔ تے شکریہ تہاݙا، تساں ساݙا ساتھ ݙتے۔ تے شام باقی جیڑھا ولاگ دیاں خبراں ہن، حال حویلا ہے، او تہاکوں شام دے ولاگ وچ ݙیسوں۔ ویندے ویندے تہاݙے کوں ایہا ارداس کیتی ویساں کہ میرا اے جیڑھا ولاگ ہے، ایکوں تساں شیئر لازمی کرائے۔ یوٹیوب تے، فیس بک تے، ٹویٹر تے، ایکس تے، جتھاں وی ݙیہدے ٻیٹھے ہو، ایکوں شیئر کر چھوڑائے۔ او سئیں، اے بند ہے اتھوں۔ ہݨ کیا تھیسی واپس؟ اے رستہ تاں ہیوے بند مارکا۔ چلو، ہک ٻیا رستہ ونڄ ݙیہدے ہیں۔ تہاݙے کولوں دوستو گھندے پئے اجازت، ساݙا اتھیں رستہ تھی ڳئے بند تے ساکوں نواں رستہ گھن کے آوݨا پوسی۔ تے اساں گھندے ہیں نواں راہ، تہاݙے کولوں گھندے ہیں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔